مجهي تيري ياد سي واسطا، مجهي تيري ياد سي واسطا، تيرا پيار هي يي ميرا راستا، تيرا نام ميري اساس هي، تيرا تذڪرا ميري بندگي. مين تو داس هون تيري نام ڪا، مين غلام تيري غلام ڪا، مين تو داس هون تيري نام ڪا، مين غلام تيري غلام ڪا، ميري بات بات ڪا حسن تو، ميرا ناز هي تيري شاعري، ميري بات بات ڪا حسن تو، ميرا ناز هي تيري شاعري، جو نبي ڪو ميري قبول هو، وهي ڪاش ميري اصول هو، جو نبي ڪو ميري قبول هو، وهي ڪاش ميري اصول هو، وهي صبر هو، وهي گفتگو، وهي عاجزي، وهي سادگي، ميري آس ڀي تيري آس هو، ميرا شوق ڀي تيرا شوق هو، مين نفس نفس مين بلا شبه ڪرون تيري ذات ڪي پيروي. عزيزان محترم، برادران مڪرم، بالخصوص اڄ جي هن اجتماع جا ميزبان گلشن شهيد اسلام جا چراغ برادرم مولانا مير حسن پهوڙ صاحب، اسٽيج تي موجود اڪابر علماء ڪرام، پنڊال ۾ موجود هن ڳوٺ هزار خان پهوڙ ۽ آس پاس جا جرئتمند غيرتمند مسلمانو! الله رب العزت جا بيحد احسان آهن جو الله رب العزت اسان ۽ توهان کي اڄ جي هن اجتماع ۾ شرڪت جو موقعو نصيب فرمايو. الله رب العزت کان دعا آهي ته الله تعالي اسان ۽ توهان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. رجب المرجب جو مهينو هلي رهيو آهي. 27 رجب المرجب آقا مديني جي مير آمنه جي در يتيم عبدالله جي جگر گوشي محبوب مصطفيٰ سيد الانبياء امام الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سچو صلي الله عليه وسلم حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي معراج جو مهينو آهي. ۽ جيڪو مهينو گذري ويو، جمادي الثاني، 22 جمادي الثاني، خليفه اول بلا فصل، يار غار رسول، مزاج شناس نبوت، رفيق نبوت، ابن ابي قحافه، حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله عنه جي وصال جو ڏهاڙو. ۽ حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جا ٻه مبارڪ سفر، هڪڙو سفر ٿيو رجب جي مهيني ۾، ٻيو سفر ٿيو جناب سيدنا صديق اڪبر سان گڏ هجرت جو سفر، هڪ معراج جو سفر ۽ ٻيو هجرت جو سفر. ٻه چار لفظ مان ان عنوان تي ڳالهائڻ چاهيان ٿو، دل جي ڪنن سان ٻڌندؤ ته ڪا ڳالهه سمجهه ۾ ايندي انشاء الله. حضور جو هڪڙو سفر آ معراج جو سفر، آقا جو ٻيو سفر آ هجرت جو سفر. جڏهن معراج جو سفر ٿو ٿئي، رب العالمين فرشتن جي سردار، نوري مخلوق جي سردار جناب جبرئيل کي حڪم ٿو ڪري، جبرئيل! وڃ وڃي ڪري منهنجي محبوب کي عرشن جي سير تي وٺي آ. رفيق سفر ٿو بڻجي جناب جبرئيل. الله حڪم ٿو ڪري جناب جبرئيل کي جبرئيل! تون منهنجي محبوب جي دروازي تي وڃ ۽ وڃي ڪري منهنجي محبوب کي عرشن جي سير تي وٺي آ. مطابقت ڏسجو، هڪڙو سفر آ معراج جو سفر، رفيق سفر ٿو بڻجي فرشتن جو سردار جبرئيل، نوري مخلوق جو سردار جبرئيل. الله جناب جبرئيل کي حڪم ٿو ڪري جبرئيل! تون محبوب جي دروازي تي وڃ. ٻيو سفر آ هجرت جو سفر. رفيق سفر ٿو بڻجي ابن ابي قحافه جناب سيدنا صديق اڪبر افضل البشر بعد الانبياء ابابڪر الصديق انبياء کان پوء سڀ کان وڌيڪ فضيلت وارو انسان ابوبڪر خليفه اول ابوبڪر يار غار رسول ابوبڪر رفيق نبوت ابوبڪر مزاج شناس نبوت ابوبڪر، رفيق سفر و حضر ابوبڪر، هر جاء تي جناب ابوبڪر آقا جو ساٿ نڀايو، هجرت جي سفر ۾ به رب حضور جو رفيق سفر جناب ابوبڪر کي ٿو بڻائي، معراج جي سفر ۾ جبرئيل کي حڪم ٿو ٿئي تون محبوب جي دروازي تي ويندين. معراج جي سفر ۾ جناب جبرئيل کي حڪم ٿو ٿئي، تون محبوب جي دروازي تي ويندين. هجرت جي سفر ۾ محبوب ابوبڪر جي دروازي تي ٿو اچي، پيغام ٿو ملي، پيغام ٿو ملي ته جناب صديق اڪبر جي مقام کي الله ايڏو بلند فرمايو، ايڏو اعليٰ فرمايو، ايڏو افضل فرمايو جو خدا جي خلقيل سڄي خدائي نبي جي دروازي تي، نوري ناري نبي جي دروازي تي، انس و بشر نبي جي دروازي تي، فرشتا نبي جي دروازي تي، هر هڪ شيء نبي جي دروازي تي، نبي ابوبڪر جي دروازي تي، رب جناب ابوبڪر جو مقام بيان ٿو ڪري ته مان ابوبڪر جي مقام کي ايڏو بلند ڪيو آ جو قيامت جي صبح تائين صديق اڪبر جي مقام کي ڪوئي گهٽائي نه سگهندو. هڪڙو سفر آ معراج جو سفر، ٻيو سفر آ هجرت جو سفر. معراج جي سفر ۾ رفيق سفر جناب جبرئيل آقا جي دروازي تي ٿو اچي ۽ جڏهن جناب جبرئيل اچي ٿو، پنهنجي تخيل ۾ مان هيئن ٿو چوان ته جناب جبرئيل جڏهن آيا، آقا نبوت جي بستري تي آرامي هو. آقا نبوت جي بستري تي آرامي هو. جناب جبرئيل چيو، ربا! تنهنجو محبوب نبوت جي بستري تي آرامي آ. ننڊ مان ڪيئن اٿاريانس؟ نالو کڻي ڪري چوانس، يا محمد! اي محمد! ننڊ مان بيدار ٿي، الله حڪم ڪيو آ عرشن جي سير تي هلڻو آ. رب ٿو چئي، جبرئيل! مان رب کي به جڏهن پنهنجي محبوب سان ڪلام ڪرڻ جي ضرورت پئي ته مان رب به پنهنجي محبوب کي ڪڏهن نالو وٺي ڪري يا محمد چئي ڪري مخاطب ناهي ڪيو بلڪه هي رب جو پورو قرآن پهرين پاري کان وٺي ڪري آخري پاري تائين مطالعو ڪيوسي. الله رب العزت به جڏهن پنهنجي محبوب سان ڪلام ڪيو يا چي يا ايها الرسول يا چي يا ايها النبي ڪاٿي فرمائين يا ايها المدثر ڪاٿي فرمائين يا ايها المزمل ڪاٿي والشمس والضحي ڪاٿي الم نشرح لڪ صدرڪ ڪاٿي والليل اذا يغشي الله رب العزت به پنهنجي محبوب سان جڏهن ڪلام ڪيو يا محمد چئي ڪري پوري قرآن ۾ به رب پنهنجي محبوب سان ڪلام ناهي ڪيو ته جناب جبرائيل کي يا محمد چئي ڪري حضور سان مخاطب ٿيڻ جي اجازت ڪيئن ٿي ملي سگهي؟ رب چيو جبرائيل! جبرائيل! پنهنجا ڪافوري چپ منهنجي محبوب جي قدمن سان لڳاء، پنهنجا ڪافوري چپ منهنجي محبوب جي قدمن سان لڳاء. جناب جبرائيل! ڪير جبرائيل؟ نوري مخلوق جو سردار جبرائيل، فرشتن جو سردار جبرائيل پنهنجا ڪافوري چپ محبوب مديني جي مير جي قدمن سان لڳائي ٿو. آقا ننڊ مان بيدار ٿا ٿين، آقا اٿن ٿا، پر جبرئيل پنهنجا چپ اتو نه ٿو کڻي. پڇا ڪرڻ واري پڇا ڪئي، جبرئيل! چپ ته مٿي کڻ. جناب جبرئيل چيو، مون کان پڇا ته ڪيو، مان محبوب جي قدمن ۾ ڇا ڏٺو؟ مان ته خدا جي خلقيل سڄي خدائي ڏٺي. مان جناب آدم کي عرفات جي ميدان تي روئيندي ڏٺو. مان جناب نوح کي ڪشتي هلائيندي ڏٺو. مان جناب ابراهيم کي باهه جي آڙاهه ۾ ڏٺو. مان جناب اسماعيل کي ڇري جي هيٺان ڏٺو. مان جناب اسماعيل کي آسمانن جي سير ڪندي ڏٺو. مان جناب موسيٰ کي طور سينا تي چڙهندي ڏٺو. مان جناب يوسف کي جناب يوسف کي جيل ۾ بند ٿيندي ڏٺو. مان جناب يونس کي مڇي جي پيٽ ۾ ڏٺو. مان جناب ايوب کي بيماري جي بستري تي ڏٺو. سوا لک انبياء کي ڏٺو. سوا لک انبياء وٽ رب جو پيغام کڻي ويم. مان جبرائيل جنت کي ڏٺو. مان جبرائيل جنت جي نظارن کي ڏٺو. جنت جي باغن کي ڏٺو. جنت جي محلات کي ڏٺو. پر هتي به جبرائيل اهو چوڻ تي مجبور ٿي پيو، نه جنت ۾ ديکا، نه جنت ڪي گليون ۾ ديکا، مزا جو محمد ڪي گليون ۾ ديکا. مزو محمد عربي جي قدمن تي بوسو ڏيڻ ۾ آيو، اهڙو مزو مون جبرائيل کي به ڪاٿي به نه مليو. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. معراج جي واقعي مان عقيدو به ٺيڪ ڪندو وڃي. پهريون پيغام پهريون نقطو جناب جبرائيل يا محمد چئي ڪري مخاطب نه ٿو ٿئي.